सुभान अल्लाह सुभान अल्लाह। भाई जीते रहो अबू बकर, जीते रहो। सुभान अल्लाह सुभान अल्लाह। الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى الله الله سبحان الله يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم क्या बात है, क्या बात है। खूब बस कमाल। بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। الذي خلق فسوى الله الله سبحان الله والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء हसनता हसनता सुभान अल्लाह सुभान अल्लाह। जीते रहो अबू बकर, जीते रहो। बहुत खूब बहुत खूब। उम्र दराज हो भाई, क्या बात। सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى बहुत والذي قدر فهدى والذي أخرج المرعى वाह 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 वाह। والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله
إنه يعلم الجهر وما يخفى الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم الله. بسم الله الرحمن الرحيم إذا سبحان الله سبحان الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره